ڀاڳن ڀري، چاچيء جو ارادو آهي ته منهنجي شادي اربيلي سان ٿئي، پر منهنجو ڪو به ارادو ڪونهي. مان چوانء ٿي پئي، ٻي اهڙي ڇوڪري ڪا به هٿ نه ايندئي. سوچڻ مون ڪهڙو فائدو؟ اهو سڱ ته هونئن ئي مولاداد کي ملندو. پوء اجايو سوچي مان پنهنجي مٿي جو سور ڇو وڌايان؟ منهنجي هوندي مولاداد اربيليء سان شادي ڪندو. اي چريا! جيڪڏهن تنهنجي دل هجي نه ته مون کي ٻڌاء. اها سينڌ آ ڀاڳن ڀريء جي. مان تنهنجي شادي اربيليء سان ڪرائيندس. ها. اهو سوچين ڇا ٿو؟ ٻه فائدا اٿئي، ٻه فائدا انهيء شاديء ڪرڻ مان. هڪڙو ته تنهنجو گهر آباد ٿي پوندو. ٻي خبر اٿئي، دشمن جي دانگي ڀڄي پوندي، دانگي. نٿو چاهين نه تون ته تنهنجو دشمن سڄي ڳوٺ ۾ بدنام ٿئي. مان ته چاهيان ٿو، پر اهو ٻڌاء، منهنجي چاهڻ سان ڇا ٿيندو؟ ڪيئن سمجهايان هن ڇوري کي؟ اڙي ڇورا، مان توکي اڇي مٿي سان پنهنجي سينڌ ڏني آ، اڃا به توکي منهنجي لفظن تي اعتبار ناهي؟ ڪيوم کڻي اعتبار، ڪرائي ڏي رشتو. توکي منهنجو پورو پورو ساٿ ڏيڻو پوندو. ڇا ڪرڻو آهي مون کي؟ هاڻي ٻڌ، ٻڌ توکي ڇا ڪرڻو پوندو. پوء اهو ڪم ته آسان آهي. پوء ائين سمجهه ته اربيلي تنهنجي. اهو مولڙو هيئن هٿ مهٽيندو رهجي ويندو. مان توکي ڪيئن سمجهايان، تون اسان سان گهٽ ملندو ڪر. هڪ طرف رئيس سان دشمني، ٻئي طرف وري ولي داد کي تو مٿان شڪ ٿي پيو آهي. منهنجي ته انهن سان ڪا به دشمني ناهي، پوء هو مون مٿان ڪهڙو شڪ پيا ڪن؟ اهو ئي ته تون اسان جي مدد ڪرين ٿو. توهان سان ملڻ ڪو گناهه ته ناهي؟ پر ولي داد گناهه سمجهي ٿو. جيڪو به اسان سان ملي ٿو، ان کي پنهنجو دشمن ٿو سمجهي. جيڪڏهن هو دشمن سمجهن ٿا ته خير آهي. خير ناهي. تون ولي داد وارن کي ڪو نه ٿو سڃاڻين. هو تمام ڏنگا آهن. رئيس کان وڌيڪ ته نه هوندا نه؟ بادشاهه، ڪو نه مڙندي. خبر به اٿئي، پوء به چئين ٿو. هو منهنجي امڙي، ماريا ته اسان مسڪين ٿا وڃون. جي ملون ٿا توسان ته مولا داد ٿو ماري اسان کي. جي توسان نه ٿا ملون ته تون ٿي پئي ميارون ڏي. مولا داد ڪير ٿيندو آهي جو مون سان ملڻ تي توهان کي ماري؟ مولا داد ٿو چئي پيو ته اربيلي منهنجي زال اهي. انهي سان ڪو به نه ملي، ڪو به نه ڳالهائي. او امڙ، مان کي ته اها ڳالهه سمجهه ۾ نه ٿي اچي ته اهڙي ماڻهوء سان تون زندگي ڪيئن گذاريندينء، جيڪو شاديء کان پهريون ئي ٿو تنهنجي مٿان حڪم هلائي. آئون اربيلي آهيان، اربيلي. حڪم ته پنهنجي ڀاء جو ڪونه سٺم ته پوء مولاداد ڪير ٿيندو آهي؟ نه امڙ، نه، اهڙي ڳالهه نه ڪر جيجل. جيڪڏهن مولاداد کي خبر پئجي وئي نه ته تو سان گڏ منهنجي به کل لاهي ڇڏيندو. مون مٿان آڱر به کنيئي نه ته آئون ان سان شادي ئي ڪونه ڪندس. او اما، هينئر ته توکي کڻي ڪجهه به ڪونه چوندو، پر اسان ته. مون سان ملڻ تي توهان کي ماريو اٿس؟ او مڙي قسم سان هن نور مٺي جو قسم، انهي ڪري ئي ته چوانء ٿي ته او منهنجي مٺڙي ماء، تون اسان سان نه ملندي ڪر. جيڪڏهن تنهنجي دل نٿي چوي ملڻ تي ته پوء. ڪهڙيون ٿي ڳالهيون ڪرين پئي؟ امڙ مان ته سوچيون ويٺي هيس ته تنهنجي دعوت ڪيان، توکي ماني کارايان، تنهنجون خدمتان ڪيان، پر امڙ هي مولا داد آ جو ڏسين ٿي پئي ته. مون کي ڪنهن جو به خوف ناهي. ته پوء امڙ سڀاڻي منجهند جو تون هلي اچجانء، مان تنهنجي لاء ماني پچائي ٺاهي توکي کارائيندس. پر امڙ مون کي ڪونه ٿو لڳي پيو ته مولا داد توکي ڪا اجازت ڏيندو اسان وٽ اچڻ جي. آئون اينديس، ڏسان ته مولا داد مون کي ڪيئن ٿو روڪي. اڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. هاڻي انهي مولڙوء کي خبر پوندي ته ڪيئن هنڌ اڙيو آ. ريس جو دٻاء تيستائين توهان مٿان ختم ڪونه ٿيندو منظور، جيستائين اسان توهان جي در آهيون. خالي ڌمڪائڻ کان سواء. هو ڪجهه به ڪري ڪونه سگهندو مور. توهان چئو ٿا. باقي رئيس جو نالو ٻڌي اسان جا ته لڱ ڪانڊارجي ٿا وڃن. ابا، جيڪڏهن تنهنجي مٿان زور وڌي وڃي ۽ تون اسان کي مجبور ٿي رئيس جي حوالي ڪرڻ لاء تيار ٿي وڃين، ته پوء مون کي ماري منهنجو لاش انهن جي حوالي ڪجانء. مان توکي ميار ڪونه ڏيندس. باقي زنده. الله خير ڪندو. اهڙو وقت ئي نه ايندو امان. ادا منظور، صوبيدار جو زور ته ناهي نه توهان مٿان؟ في الحال ته انهن کي واپس ڪري ڇڏيو آهي. هاڻي ڏسڻو اهو آهي ته اڳيون قدم ڪهڙو ٿا کڻن. توهان ڪو به خوف نه ڪيو. سڀني کي منهن ڏيئي وٺنداسين. صبح کان وٺي اربيلي گهران نڪتل آهي ۽ ڏينهن لڙي چڪو آهي. اڃا تائين اربيلي گهر واپس ڪونه آئي آهي ۽ توکي ڪا به پرواهه ناهي. ادا، پرواهه تڏهن ڪيان جڏهن مون کي پنهنجي اربيلي تي شڪ هجي. مون کي هن تي پورو پورو ڀروسو آ. اها جتي به هوندي ڪو غلط قدم نه کڻندي. ايتريون اکيون نه پور مائي، ايتريون اکيون نه پور. ڪٿي ائين نه ٿئي جو سڄي زندگي لاء شرم کان تنهنجون نظرون جهڪي وڃن. ڇو اچي مون کي منجهايو ٿي ادا؟ اسان جي اربيلي اهڙي ناهي جهڙو تون هن کي سمجهين ٿو. ادي، اربيلي تمام سٺي ڇوڪري آهي پر هتي جو ماحول آهي نه سو ڏاڍو خراب آهي. انهيء ڪري مولاداد پريشان آهي ته اربيلي ڪيڏانهن وئي. هوندي راڻيء جي گهر. پوء وڃ نه، هتي بيٺي ڇا ٿي ڪرين؟ وڃ وڃي وٺي اچ اربيلي کي، اڃا تائين اتي ڇا پئي ڪري؟ ادا، ڪنهن جي ڳالهه پيا ڪيو؟ اربيليء جي. ڀيڻ، اربيلي توهان جي گهر آهي؟ ادا، مان ته صبح کان وٺي اربيلي جي شڪل به ناهي ڏٺي. اڏهي به ناهي ته پوء ڪاڏي وئي؟ هتان ڪنهن سان گڏ وئي هئي؟ هتان ته اڪيلي وئي آهي. چئي پئي ته نماڻي سان گڏجي. نماڻي، نماڻي، نماڻي! اها نڀاڳي اڃا تائين پيڇو ڪونه ٿي ڇڏي. ادا، پوء پڪ سان اها منهن ڀاڳن ڀري ان ڇوڪري جا ڪن ڀري رهي هوندي. اڄ ان ڀاڳن ڀري کي اهڙو ته سبق سيکاريان ٿو جو سڄي زندگي ياد ڪندي. ماما، مولا داد، مولا داد، مولا داد. نماڻي، او ڇوري نماڻي. آئي پڦي آئي. تڪڙي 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 آ چلتي آ تڪڙي چلتي آ چلتي آ بيهو بيهو مولا داد مولا داد بيهو بيهو بيهو. نماڻي، امان اربيلي ڪاٿي آ؟ اربيلي، او اربيلي، اچ ٻاهر اچ. رڳو ٿڃ جو موت بڻجي وئي. هل ٻار جو ڪڏهن خبر نه پوندي. هلو. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاء. هاڻي ٻڌاء ته مان توهان کي ڇا چوان؟ ڇا چوان توکي؟ وڏو پنهنجي ڀيڻ تي ناز هيئي نه؟ چوندين ته منهنجي فلاڻي ڀيڻ، دادلي ڀيڻ، پيري ڀيڻ. هاڻ ته ڏٺئيس نه پنهنجي اکين سان. ڇا ڏٺو اٿو؟ ايڏو شڪ؟ اڃا چئين ٿي ته شڪ آهي؟ ها شڪ پيو ڪرين. ڪمري ۾ مون سان گڏ نماڻي به هئي. اڃا نماڻي ٻاهر نڪتي ته تون. بس هاڻي بس. وڌيڪ پنهنجي صفائي ۾ هڪ لفظ. هوش ڪر مولا دادا هوش ڪر. اجايو اربيلي تي الزام ٿو هڻين. پر ادا مان. بس. چيومانء بس. بابو هي جذباتي آ. ۽ ٻي ڳالهه ته توسان حد کان وڌيڪ پيار ٿو ڪري. ۽ جنهن جي وچ ۾ پيار هوندو آ نه. شڪ به انهن ۾ ئي پيدا ٿيندو آ. جيڪڏهن توهان کي ڏک پهتو آ نه ته ان لاء مان توهان کان معافي ٿو گهران. ها، ڏک پهتو آ تڏهن ته ڏسين نه ٿو مان روئڻ جهڙو ٿي ويو آهيان. نه ادا نه، تون وڏو آهين، تنهنجي لاء اسان جي دل ۾ عزت آهي. اچ مولا داد. منهنجي ڳالهه ته ٻڌ، بيوقوف اين ڇا؟ ادا مان پنهنجي اکين سان انهن ٻنهين کي. اجايا اهي شڪ ڪرڻ ڇڏي ڏي. تنهنجو ۽ اربيلي جو رشتو ٽوڙڻ لاء. اها ڀاڳن ڀريء جي چال آ، چال. ۽ تون ان جي چال ۾ اچي وئين؟ ڀاڳن ڀري به اهو ئي ٿي چاهي ته تون جذبات ۾ اچي اربيليء کي گهران تڙي ڪڍي ڇڏ ته جيئن ربوء جو رستو آسان ٿي وڃي. وڌيڪ تون پنهنجي مرضيء جو پاڻ مالڪ هين. پر جيڪڏهن توکي اربيلي سان شادي ناهي ڪرڻي ته انهن کي مان. نه ادا نه. مان اربيلي کان سواء هڪ پل به زنده نٿو رهي سگهان. اربيلي هن دل ۾ گهر ڪري چڪي آهي. ته پوء وڃ. وڃي انهن کان معافي گهر ۽ راضي ڪر انهن کي. ته مان تنهنجو ٻن ڏينهن ۾ نڪاح ڪرايان، پوء تون پنهنجون پابنديون اربيليء جي مٿان مڙهي سگهين ٿو. صرف ٻه ڏينهن تون انتظار ڪر. ڪهڙي ضرورت هئي ٻنيء تي ڪم ڪرڻ جي؟ توهان کي ڪيترو سمجهايم ته رئيس جو هن وقت اسان تي پورو زور آهي. يار غلطي ٿي وئي پر هاڻي چاچا کي ڪيئن ڇڏائجي؟ ڪوشش ڪيان ٿو پر صوبيدار ڪونه مڃيندو. هن مٿان بهاول خان جو پورو زور آهي. ڀلائي ڪئي اٿو، هاڻي وڌيڪ جيتري ڀلائي ٿي سگهيو ڪيو اسان تي. مان پنهنجي طرفان پوري ڪوشش ڪيان ٿو، وڌيڪ جيڪو چاچي جو نصيب هو. حمزه! جيڪا توهان فرمائش ڪئي، اها توهان جي فرمائش مون پوري ڪئي. هاڻي ٻڌايو ته ڪهڙو ڏينهن ٿا ڏيو نڪاح جو؟ ڏينهن ئي ڏينهن لڳا پيا آهن. ڀلا ٻڌ، جيڪڏهن مٿئين مهيني جي چوٽيهين تاريخ ڏيانو ته ٺيڪ آ؟ اڙي مهيني ۾ ڏينهن ٿيندا آهن 30، چوٽيهين تاريخ وري پڻهين جي ٿيندي ڇا؟ اسان اڻ پڙهيل ماڻهو اسان کي ڪهڙي خبر ته مهيني ۾ گهڻا ڏينهن ٿيندا آهن. ڀلا توهان جي گهر ۾ رهڻ سان مون کي اها ته خبر پئي ته مهيني ۾ 30 ڏينهن ٿيندا آهن. ڀلا مٿئين مهيني جي چوڏهين تاريخ ٿي ويندو؟ نه. چوڏهين تاريخ پري آ. اڃا هن مهيني ۾ به ڏهه ڏينهن پيا آهن. ادا، ايتري تڪڙ به چڱي ناهي. چوندا آهن ته تڪڙ شيطان جو ڪم آهي. شيطانن کي مان پاڻ پادر هڻي هتان ڀڄائي ڪڍندس. شيطانن کي به؟ ڀلا اهي ڪٿي آهن؟ جيڪي به هوندا نه، اهي پاڻهي سامهون اچي ويندا، توهان رڳو تاريخ ڏيو. ادا، اسان کي پنهنجي طرف کان ڪجهه تياري ڪرڻي پوندي. توهان کي ڪجهه صبر ڪرڻو پوندو. ادي، مولا داد کي صبر ڪونه ٿو اچي. هو ته چئي ٿو اڄ رات ئي نڪاح پئي. نڪاح اڄ رات؟ ڇو ڀلا سڀاڻي ٻوڏ ايندي ڇا؟ مائي عقل کان ڪم وٺ. منهنجي ڀيڻ جي شادي آ، ڪو پڄي تي ٻڪري ڪونه ٿا کپايون. توهان کي جيڪو سامان کپندو نه، اهو مان وٺي ايندس. اڄ آچر آ، جمعي جي رات نڪاح پوندو. ۽ اسر مهل لائون، ان کان وڌيڪ هڪ ڏينهن جي به مهلت ڪانه ملندئي. ۽ جيڪا به توهان کي تياري ڪرڻي آ، اها هينئر جو هينئر ڪري ڇڏيو. تياري؟ تياري وري ڪهڙي؟ اسان ته انهيء رات. ٺيڪ آ، ٺيڪ آ ادا، اسان کي منظور آ. جنت، سڀاڻي سڄي ڳوٺ ۾ سڏ ٻڌائي ڇڏ. ها، آئون هاڻي ئي سڏ ڏياريان ٿي. بهاول خان توهان جي ڀروسي جي ڪري همراهه توهان جي حوالي ڪيو آهي، انهن کي ڪجهه به نه چئجو. ڊي ايس پي صاحب پئسا ورتا اٿئي پئسا، ڪو ٿورو ڪونه ٿو ڪرين. جيڪڏهن ايس پي صاحب کي خبر پئي ته منهنجي نوڪري هلي ويندي. پوء پئسا منهنجي ڪهڙي ڪم جا؟ جڏهن توهان گرفتاري ظاهر ئي ڪونه ڪندؤ ته ايس پي صاحب کي ڪيئن خبر پوندي؟ بهاول خان منظور ڀڄندو ٿو وتي، اڄ به ٿاڻي تي آيو هو. ۽ ڌمڪي ڏئي ويو آهي ڪورٽ وڃڻ جي. جيڪڏهن اسان بجار کي ظاهر نه ڪيوسين ته هو ڪورٽ ۾ هليو ويندو. توهان بي فڪر ٿي وڃو. منظور کي ايتري مهلت ئي نه ملندي. اوڪي خدا حافظ. اڪبر. جي بابل سائين. منظور پنهنجي پرن کان وڌيڪ اڏام ٿو ڪري. ان جو بلو ڪيو. سمجهو ته منظور جو بلو ٿي ويو بابل سائين. صرف ايترو حڪم ڪيو ته ڪيونس فنا جي ڦوڪ يا ڏيونس زندگيء جو جيئندان. منظور کي مارڻو ناهي اڪبر. صرف ايترو ڪيو ته مهينو به اسپتال ۾. چيچلائيندو رهي. اسپتال جيڪڏهن نه ويو نه بابل سائين کٽ ڀيڙو ضرور ڪنداسينس. هن وقت منظور بي خوف آهي اسان کان. جي پهرين وار ۾ توهان ڪجهه به نه ڪري سگهيائو ته ٻئي دفعي هو توهان کي ڳوليو به هٿ نه ايندو. ان ڪري اڪبر! ڪم هوشياريء سان ٿيڻ گهرجي. بابل سائين منظور جي ملائڪن کي به خبر ڪانه پوندي. توهان بي فڪر ٿي وڃو، ڇو ته اڪبر جي اک ڪڏهن غلط اندازو ناهي لڳائيندي. منهنجا ڀاء، مان سمجهان ٿو ته اها ڪهڙي ڳالهه آهي جنهن تنهنجون ننڊون حرام ڪيون آهن. پر جنهن ڪروڌ جي بٺيء ۾ تون جلين ٿو نه يار، اها هڪ سازش هئي جنهن ۾ ٻانها به سچائي نه هئي. پوء ڇو ان ڳالهه کي پنهنجي دل تي ويهاريون ويٺو هئين؟ يار ان ڳالهه کي پنهنجي دل ۽ دماغ مان ڪڍي ڇڏ، نه ته مولاداد ننڊون حرام ٿي ويندئي. ادا ربو جي موت سان ئي اها اکين ڏٺي ڳالهه منهنجي دل ۽ دماغ مان ختم ٿي ويندي، نه ته منهنجي اندر جو ڪروڌ مون کي ئي ختم ڪري ڇڏيندو. اڙي ربو ڀڳو ڪونه ٿو وڃي. تون پهريان شادي ڪري وٺ. ڪنوار ونواهه ۾ ويٺل آ. مان پنهنجي ڪنوار کي اوسيتائين هٿ نه لائيندس ادا، جيسيتائين تون ربوء جي زنده جسم کي مرده ڪري ان کي ڪفن نه ٿو پارائين. ربوء جو لاش مان توکي تحفي ۾ آڻي ڏيندس. پهريان تون پنهنجو پاڻ کي سنڀال. ڪٿي شاديء کان پهريان ڪو نقصان نه ڪري وجهين.